ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ ተውበት እናድርግ ሲባል ሰው ምን ሊያስብ ይችላል ምን አድርጌ ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለሰው ብሎ ሊያስብ ይችላል ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala يقول وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون أيها المسلمون لعلكم تفلحون يا الله سبحانه وتعالى وتوبوا إلى الله جميعا كلاتهم مؤمنوج ودي الله سبحانه وتعالى تملسوا من اندتونوا فلاح اندتوتوا نجاح اندتوتوا دنيا لي متفلقوا اندتاقنوا آخراتهم من ديستكاكل الله تزندا ودي الله سبحانه وتعالى اندن ملس الله جل وعلا يا الزنان اللهن مرتن انطيق انتي مران النادر مكنياتهم سوچنا يسولج النبي عليه الصلاه والسلام من قالت كل بني ادم خطاء يسولج باتقالي بني ادم يا ادم لج باتقالي مندناچو اميساساتو ناچو وجاء الله سبحانه وتعالى يعني زيدنا عليه سينورو يتلايو فتناوچ አለባቸው እነዛን ፈተናዎች መቋቋም አይችሉም ስተት ውስጥ ይገባሉ አላህን ያመጻሉ النبي عليه الصلاه والسلام ትእዛዝ ይጣረሳሉ كشيتك ينصا يصدى سو يلم ነገር ግን የተሻለው ማለት ነው النبي عليه الصلاه والسلام وخير الخطائين التوابون ከሚሳሳቱት ውስጥ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተመላሾቹ የተሻሉ ናቸው النبي عليه الصلاه والسلام يعني اشرف الخلق كفطرانوች ሁሉ በላጭ ሆኑት النبي عليه الصلاه والسلام وقد غفر من ذنبه ما تقدم وما تاخر ያለፈው የወደፊቱም ወንጀላቸው النبي عليه الصلاه والسلام تمر الله توسل كما في صحيح البخاري من حديث أبي هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم يقول والله إني لا أستغفر الله وأتوب إليه أكثر من 70 مرة النبي عليه الصلاة والسلام من إلاله والله إلاله بالله يماله أنا بكنوز كسبا قزيب لي وجاء الله سبحانه وتعالى ملساله استغفار قال له إياه النبي عليه الصلاة والسلام الناس إنيا ليتكن الله سبحانه وتعالى أمنا من سوتش بمنا يوم بمن سمو عندهم بعملك واتشن الله سبحانه وتعالى يا لازتن نقر يعني يسر لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى إلى الله سبحانه وتعالى أنا مهريني ودني لتملس لتستكاكل لتكعنا سو أنا وانجل نمر لتال إلى الله سبحانه وتعالى سلزي ودع الله سبحانه وتعالى نمرس بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا واشهد ان لا اله الا الله وحده رب لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد عباد الله انقري بالله سبحانه وتعالى فقد النبي عليه الصلاة والسلام من دالوت الدين النصيحة قالوا لمن يا رسول الله قال لله ولرسوله كتابه ولأئمة المسلمين وأمته مع النبي عليه الصلاة والسلام انطلاقا من هذا الحديث هنا حديث بمن مركز عندنا نقروش نمكاكر لمالتنا النبي عليه الصلاة والسلام الدين النصيحة دين نصيحانه من مكاكرنا لما أنه سلوات صحابة لله لله سبحانه وتعالى يعني من مالتنا هي سلع الله سبحانه وتعالى الله بتوحيد سلام أملك كشرك سلام أستنكك سلا إخلاص يتملكته من مكاكر دال لبن مياسين مازنو لله ولكتبه أي الله سبحانه وتعالى كتاب قرآن سلا قرآن من مكاكر سويش قرآن من اندي أدرقو اندي كتلو ولرسوله عندهم ملكتين يوشون اندي كتلو ولأئمة المسلمين وأمتهم عندهم لا تكالي لمسلموش نصيحة مادرك يعني بملكام مازز
ከመጥፎ ነገር መከልከል መልካም ኸይር ስራዎችን እንዲሰሩ ማድረግ ማለት ነው ከዚህ ሐዲስ በመነሳት እኔ በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ አጭር ደቂቃ ስለ ተውባ እናወራለን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ስለመመለስ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ ተውበት እናድርግ ሲባል ሰው ምን ሊያስብ ይችላል ምን አድርጌ ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለሰው ብሎ ሊያስብ ይችላል ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala يقول وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون أيها المسلمون لعلكم تفلحون يا الله سبحانه وتعالى وتوبوا إلى الله جميعا كلاتهم مؤمنوج ودي الله سبحانه وتعالى تملسوا من اندتونوا فلاح اندتوتوا نجاح اندتوتوا دنيا لي متفلقوا اندتاقنوا آخراتهم من دي استكاكل الله زندا ودي الله سبحانه وتعالى اندن ملس الله جل وعلا يا الزنان فاستغفروا الله سبحانه وتعالى مرتن انطيق اللهن مرتن انطيق اندي مرن النادرك مكنياتهم سوچنا يسولج النبي عليه الصلاه والسلام اندالوت كل بني ادم خطاء يسولج باتقالي بني ادم يا ادم لج باتقالي ምንድናቸው የሚሳሳቱ ናቸው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala يعني እዚህ ዱንያ ላይ ሲኖሩ የተለያዩ ፈተናዎች አለባቸው እነዛን ፈተናዎች መቋቋም አይችሉም ስተት ውስጥ ይገባሉ አላህን ያመጻሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ትእዛዝ ይጣረሳሉ ከስተት የነጻ የጸዳ ሰው የለም ነገር ግን የተሻለው ማለት ነው ነብዩ አለይሂ ሰላም وخير الخطائين التوابون ከሚሳሳቱት ውስጥ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተመላሾቹ የተሻሉ ናቸው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የሚገርማችሁ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም أي يعني أشرف الخلق كفطرانوች ሁሉ በላጭ የሆኑት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም وقد غفر من ذنبه ما تقدم وما تأخر ያለፈው የወደፊቱም ወንጀላቸው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ተምሮላቸው ሳለ كما في صحيح البخاري من حديث أبي هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم يقول والله إني لا أستغفر الله وأتوب إليه أكثر من 70 مرة النبي عليه الصلاة والسلام من يلالو والله يلالو بالله يمالو أنا بكنوس كسبا جزي بلاي وجه الله سبحانه وتعالى ملسالو استغفار درقالو إياه النبي عليه الصلاة والسلام الناس أنيا ليتكن الله سبحانه وتعالى أمنا مسوتس بمنا يوم بمن سماو عندهم بأملكواتن الله سبحانه وتعالى يا لازتن نقر يعني يسران يعني كفروا مسلمونه بالله سبحانه وتعالى ما يشرك الله كبر ما يعمل كله لكبر ما يسجد الله كالله سبحانه وتعالى وجه يالن أكل يطرى درسوا لن يمير سواله يقولنا من يسفلقوال توبة يسفلقوال وجاء الله سبحانه وتعالى من ملش يسفلقوال مكنياتهم أعظم يعني الظلم كبادوا بدل كبادوا وانجل شرك نو كشرك بلاي كباد وانجل لهم بزي ማህበረሰባችን በዚህ አስቀያሚ ሽርክ ውስጥ يعني ተዘፍቆ ይገኛል ማለት ነው በተለያዩ ምክንያቶች በማውቅም ባለማውቅም ወይም ደግሞ يعني መልካም ትምህርት የሚሰጣቸው ሰው በመጥፋቱ ምክንያት እንዲህ አይነት ነገሮች ውስጥ ይገባሉ ስለዚህ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለስ ያስፈልጋል ይህ ሽርክ ወደ አላህ ካልተመለስን አላህ የማይምራ ነው ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء يفلقون يمرال الله سبحانه وتعالى كل معصيه لكن عند سو مسلم حج قال له منام بلو ودي الله سيملس شرك يالبت بالله لا يشرك كالله جل اركال يتطرى بيموت الله سبحانه وتعالى يقرا له ይሄ ወንጀል ያለበት አካል ሳይዘገይ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ሊመለስ ይገባዋል ማለት ነው ሌላ ደግሞ እንደምታውቁት በስልክ እንዲሁም በተለያዩ ወይም በቲቪ በተለያዩ ነገራቶች የምንሰራቸው ማዕሲያዎች ይኖራሉ የምንሰማቸው يعني ሙዚቃዎች ይኖራሉ የምናያቸው حرام ነገራቶች ይኖራሉ እንዲሁም ወደ ሆዳችን የምናስገባቸው የምንመገባቸው حرام ነገራቶች ይኖራሉ ከነዛ ነገር ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበት ልናደርግ ይገባል ማለት ነው ለምን የሰው ልጅ እዚህ ምድር ላይ ዘውታሪ አይደለም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ድንገት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ልትጠራና ልትሄድ ይችላል ከነዚህ ወንጀሎች ጋር እንዳትሄድ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala በጊዜ ተመለስ النبي عليه الصلاه والسلام قال صحيح مسلم እንደመጣው من قالوا النبي عليه الصلاه والسلام يا ايها الناس
توبوا إلى الله أن أنت سوت شوي ودع الله تملسوا أن يا النبي عليه الصلاة والسلام فإني أستغفر الله وأتوب إليه 100 مرة بكى النبي عليه الصلاة والسلام ما توقزي ودع الله سبحانه وتعالى ملسالو توبة درقالوا النبي عليه الصلاة والسلام يعني الله سبحانه وتعالى يالفونم يورفيتونم وانجلاتشون مرولاتشو سالة النبي عليه الصلاة والسلام ودع الله سبحانه وتعالى ملسالو سلزي وانجل سره ودع الله سبحانه وتعالى تملس يقبها المالتنو الله جل وعلا اندالو لنزا أعدت للمتقين جنة أزقال جلات وسوتشكو الله سنقر والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون الله جنة أزقال جلات وسوت الله قال قبال لا تسوت والذين إذا فعلوا فاحشان الصياف تكبار سيفسموا أو ظلموا أنفسهم وهم نفسهم سيبدلوا ذكروا الله أن يسوسلوا فاستغفروا لذنوبهم لو انجلتوا الله جل وعلا مهرة يتيكالوا ومن يغفر الذنوب إلا الله كالله سبحانه وتعالى والجمان وانجل الممير الله معنى الله جل وعلا يقول وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى إلى الله سبحانه وتعالى أنا مهريني ودني لتملس لتستكاكل لتكعنسوا أنا وانجل نمر لتال إلى الله سبحانه وتعالى سلزي ودع الله سبحانه وتعالى نملس الله جل وعلا أبي موسى الأشعري بأسأل في حديث لي النبي عليه الصلاة والسلام قال إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها النبي عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى بلليت الجوچن يزرقال يكن ወንጀለኞችን ምህረታቸውን ምን ለማለት ለመቀበል የቀን ወንጀለኞች ደም يعني የማታ ወንጀለኞች ደግሞ በቀን አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀላቸውን ሊምርላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያደርጋል يعني እጁን ይዘረጋል ማለት ነው ስለዚህ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ልንመለስ ይገባናል ወንጀል ሰራን አላህን አመጽን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ልንመለስ ይገባል يعني ሞት ድንገት መጥቶ ሳይወስደን ማለት ነው ዛሬ እንሰማለን እና ያለን በተለያዩ يعني አኪም ቤት ገብቶ ታሞ ምናምን ቆይቶ የሚባል ነገር እየሰማን አይደለም አሁን አይደል ፉጃ ራሴ ለመመኝ ይገባል ይተኛል መንገድ ላይ የሆነ ነገር ይሆናል እንደዚህ አይነት ነገሮችን እየሰማን ነው ይሄ የቂያማ ምልክት ነው ፉጃተል መውት ድንገተኛ ሞት እየበዛ ይመጣል ስለዚህ መቼ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንደምንሄድ አናቅም መቼ አላህን Subhanahu Wa Ta'ala እንደምንገናኝ አናቅም ስለዚህ ምን ማድረግ አለብን ሁሌ استغفار ማብዛት አለብን አላህን Subhanahu Wa Ta'ala መመለስ አለብን የምትሰራውን ወንጀል ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተናንሰህ አልቅሰህ አላህን ለምነህ አላህ ከዛ ወንጀል እንዲያጠራ ልትለምነው ይገባል ማለት ነው ነገ ሞት ከመጣ በኋላ قال ربي ارجعون لا ربي ارجعون لماذا ترجع لعلي أعمل صالحا فيما تركت لمن متملسوا أي يتوكل السرى لسن سرى ነገር ግን ይሆናል እንዴ አይሆንም አይቻልም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ከተሄደ በኋላ ሞት ከመጣ በኋላ ወደ አላህ መመለስ አይቻልም ስለዚህ መቼ ነው ወደ አላህ የምንመለሰው ዛሬ ነው አሁን ነው ወደ አላህ የምንመለሰው ወደ ተውበት እንዳንገባ የሚያደርጉ ነገራቶች ይኖራሉ ነገ ከነገ እድሜ ገና ነው ወጣት ነኝ ብዙ ምክንያቶች አይምሮ ላይ ይመጡና ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንዳንመለስ ያደርጉናል ሸይጣንም ወደ አላህ እንዳንመለስ ፍላጎቱ ስለሆነ ነገራቶችን እየሸራለመልን እያጋጋጠልን ከአላህ Subhanahu Wa Ta'ala እንድንርቅ ያደርገናል የፈለገውን ወንጀል ብሰራ የፈለከውን አይነት ማዕሲያ ለምን ሰማይና ምድርን የሚሞላ ማዕሲያ አትሰራም አላህ Subhanahu Wa Ta'ala يقبلال حديث القدسي عندما تماتون يا عبادي إنك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان فيك ولا أبالي يا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك على ما كان فيك ولا أبالي الله جل وعلا يقول يا ابن آدم أنت يا آدم لجهوي يا الله سبحانه وتعالى يا آدم لجهوي إنك ما دعوتني أرين اسكتر رحين درس اسكفل لك درس غفرت لك يالله بالنجا بقولون من الله اللوله يا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء وانجله سماين بمولا من الناس سماين بمولا غفرت لك على ما كان فيك ولا أبالي يفلق نجر وانجل بنور ربه
الله سبحانه وتعالى قاس كتملسك درس الله سبحانه وتعالى يانتن وانجل يمر الله المالتنا عندما تاقوتنا يا قصة يا سو 99 نفسا يتنازتين نفس قال له ودي الله سبحانه وتعالى توبة لما أدرك فسأل عنها أن أعلم أهل الأرض مثل لعل يتبالى عليم كيف تأيك أنها من قالت إنه قتل 99 نفسا فهل له من توبة ألته سويو زتنازتين نفس قال له أنها توبة ألا ولته يا سو عابدنا وقتل لهم لكن اللهم بتشايا ملك نبرنا دي زتنازتين ولا نفس قال له أنت ما توبة إلا ماله فكمل به 100 متون ያደረገውና ገሎት ወጣ ከዛ ሌላ ዓሊም ተጠቆመ ወደዛ ዓሊም ለጋሄደ ምን አለው قتل 100 نفس فهل من توبه 100 نفس ገደለ ሰው ተውበት አለው አላህ ይቀበለዋል ሲለው አዎ እንዴት አይቀበሉም አላህ Subhanahu Wa Ta'ala ይቀበለዋል እንጂ አላ አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀሉን ተቀበለው لكن ያ ሰው ምን አስተማረው ወደ አላህ ተመለሳል ስለዚህ ወደ አላህ የተመለሰ ሰው ወደ አላህ የተመለሰ ሰው ከዛ ወንጀል እንዲወጣ የሚያግዘው ነገራቶች አሉ እነሱ ምንድነው ያለህበት አካባቢ መጥፎ ከሆነ ያን አካባቢ ልትርቅ ይገባል ወከዛሊከ መጥፎ ጓደኞች ካሉ እነዛ መጥፎ ጓደኞች ልትርቃቸው ይገባል ምክንያቱም ታጥቦ ጭቃ ነው ዛሬ ተውበት አደረክ ወደ መስጊድ መጣ ሰላትን ጀመርክ ያኒ ጥሩ ሰው ሆንክ ከዛ ልክ የማይሰግዱ ምናምን ጓደኞችን ስታገኝ ምን ያደርጓል ተመልሰው ወደዚህ ያስገባል ስለዚህ ምን ማድረግ አለብህ እነዚህን ጓደኞችን ልትርቃቸው ይገባል ምትኖርበት መጥፎ አካባቢ ከሆነ ያን አካባቢ ልትርቀው ይገባል ያበላሻል አካባቢ እኮ ልጆችን ራሱ ይቀይራል አይደል እንዴ መጥፎ አካባቢ ያደገ ልጅና ጥሩ አካባቢ ያደገ ልጅ እኮ አስተሳሰቡ ለሰው ልጅ ያለው ከበሬታ የተለየ ነው የሚሆነው ስለዚህ ያለንበትን አካባቢ እንቀይር ጓደኞቻችን እንቀይር የእውነት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ አላህ ወኢኒ ለገፋር لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى أني مهاري لن يجعلنا الله وانجلاتنا يمرن زند ودي الله سبحانه وتعالى أن نقارب الله سبحانه وتعالى بسمانه من نتكلم يدرجن وانجلاتنا الله سبحانه وتعالى يمر لن سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك